رمضان ۾ ته ملن کي سچ چئو، ڇو ته رمضان ۾ مسجد جي در تي اسان ملن جي پوليس چونڪي لڳل هوندي آهي. پوليس وارا گاڏيون چيڪ ڪندا آهن، اسان مانيون چيڪ ڪندا آهيون. ڇا آندو اٿئي مڇي هل ڪمري ۾، ڇا آندو اٿئي واڱڻ رک هتي. واڱڻ جي سر کان مڇي تون کا، تنهنجي پيء جي بادشاهي. سچ ڪير چئي؟ ابا گهوٽ کي ڪرسي ڏي. گهوٽ اڄ رات ستن ولين جي برابر ٿيو آهي. ڇو ته محبوب جي سنت ٿو زنده ڪري. ماشاءالله هاڻي توهان چپ ڪيو ته مان لڙ شروع ڪيان. جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. ڇو ته ڪم ته جيسرن جو لٿو آهي منهنجو ٿورئي لٿو. عدنان چئي ٿو توکي به وٺي هلندا. فضا چئي ٿو ته الله اڪبر ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. ڏاڍيان ٿو چئون سڀاء منهنجو ڀاء شروع آ پر اڌ عربيء ۾ آ. توهان جو زور وري انگريزيء تي آ. بي ڪام، سي ڪام، ٽي ڪام، ون ڪام، پڇاڙي ناڪام. ماڻهو مري ويو سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگ. وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. متان ٻروچ اچن اسان ٿاندا نشتي ڪنداسين. قبر ۾ عربي هلندي ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ، پيران پير جي ٻولي عربي آ، جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو موڙي آ، سدائين پيا پل تي ڌڪا کائيندؤ. جنت کپي؟ هاڻي مان سکر تقرير کي پڇيو جنت کپي؟ هڪڙو همراهه اٿي بيٺو چي نه کپي. ان جي زال جو نالو ڪو جنت هو. رڳناس نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيائينس. مون چيو آ توهاري جنت ڏکي آ. الله جي جنت ڏاڍي ڀلي آ. ڀٽائي ٿو چئي ڪيچان ڪيچي آيا. مان ته آيو ئي ڀٽائيء جي درگاهه تان آهيان. تڏهن ته ڀائو فدا چيو نه مولوي کپي درگاهه وارو متان ڪو هتي ڪچڙو وٺي اچي. سلام اٿو جيسرو هن کي به سلام آ جو ماين سان منهن ڏنو اٿئي. شاديء ۾ مولوي هل ملا تنهنجي مارڪيٽ. هاء ڀٽائي ڇا ٿو چئي؟ لطيف ٿو چئي چنڊ چوڏهينء رات جا. جڏهن چنڊ جي جواني آ نه ڀٽائي تنهن مهل ٿو چنڊ سان چئي ٿو چنڊ چوڏهينء رات جا. ڇو ته چوڏهينء جي چنڊ جا مثال ڏيندا آهيو نه. هي ڀلو آ يار هن شروعات ئي ڀلي ڪئي. نالو ڇا جي؟ حاجي الله سنڌ جي ثقافت اجرڪ ڪلن ست جو سبق هي ڪم هليو نه ملو ڏيڍ بجي تائين واعظ ڪندو مان ته ڦريل ملو آهيان نه پهرين مار مٿي ڪونه مون کان پري ويا واچ موبائل پڇاڙيء جهل دٻ به چئي مان چاهي ته هزار جا نوٽ ٿا اچن جهل ملان دٻ ته هاڻي خبر پوي هت ڪٽا ڀرڻا پوندا. نعره حيدري الله بس ڪر ڪٽڙو پيسا مون کي ٿا ملن سڙو توهان ڇا لاء ملان جو ته خبر پئي ملان بک مرندا ملان ڦاٽي مرندا ڀٽائي ٿو چئي چنڊ چوڏهين رات جو تون سئين سئين ڪرين سينگار پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. ڀٽائي ٿو چئي چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرينء سان تون اڇو منجهه رات منهنجو محمد سدائين سوجهرو. عاشق رسول ڏاڍيان چئو. ڀٽائي ٿو چئي چنڊ چوانء سچ. جي مٺي مور نه پائي. ڪاوڙجي نه ته سچ چوان، جو سچ ڏکيو آ. ماشاءالله. غلام حسين. ماشاءالله. هي به گهوٽ آ. توهر. ها توهر به ڊزائين تي ڪجوس. Design design. وارن ۾ ڊزائين ڏاڙهي ۾ به دفعا کي توهر جو ڪيو آ. رات مون کي زردارين ۾ دعوت ڪئي توهرا ڇوڪرن جا مون چيو ڊزائين ڪي ڪيو چيو ڪيئن مون چيو پهريون وڏن جا سڀ ڏيکارجو جيڪو تو خبر ته پئي ته ڊزائين ڪهڙي ٿي هلي خبردار. وچائي ڇا ٿو چئي؟ چنڊ، چوانء سچ. جي ڪاوڙجين نه ته سچ چوان. رمضان ۾ ته ملن کي سچ چئو. ڇو ته رمضان ۾ مسجد جي در تي اسان ملن جي پوليس چونڪي لڳل هوندي آهي. پوليس وارا گاڏيون چيڪ ڪندا آهن، اسان مانيون چيڪ ڪندا آهيون. ڇا آندو اٿئي مڇي هل ڪمري ۾. ڇا آندو اٿئي واڱڻ رک هتي. واڱڻ جي سر کان مڇي تون کا تنهنجي پيء جي بادشاهي. سچ ڪير چئي؟ ڀٽائي ٿو چئي چنڊ چوانء سچ، جي مٺي مور نه ڀانء، ڪڍيو بري سنڙو، ڪڍيو بري ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرينء جي. ڏاڏيان ٿو چئو سبحان الله.